الرجال وجيب العلوم والدرب أحد يمشي لين أقصاه ولا أحد انقصر. بعض المواقف تجرح الرجال وجيب العلوم والدرب أحد يمشي لين أقصاه ولا أحد انقصر. الدرب ما يبغى ضعيف البصر هزع العزوم اللي يهرول في الساعة ويضيع حزة العسر. يا هاجسي وجه الخصوص دق من وجه العموم، وانا بشر واشوف والانسان لا وجهة نظر. احد يعوم البحر واحد في البحر يعجز يعوم، واللي ما يعرف للبحر حدرا لا يغرق في البحر. يا صاحبي والله ماني طالب شيء معدوم، المعرفة لها ضوابط ما يكنسلها العذر. اللي ما يقف مع رفيقه لا حضر وقت اللزوم، وقت الغناه الله يغني عنه والدنيا عبر. ما للجمال غير طلقين المحيا والقروم، اللي ليا ضاق الدهر تسطي على ضيق الدهر. والصامل اللي يشتري في السوق لو غيره يسوم، والغالية يفرق في سامتها ولو زاد السعر. واللي تثنى دونها يالله جاله ما يقوم، هذاك لا تحسب عليه اليا ظهرنا بالقشر. واهل الوفا ترف ولا فيها علامة وسوم، وقفاتهم تنبيك عنهم كل ما شان القدر. والهرج ما يغني ولا يشبع ولا يصرخ، واكبر دليل الغرب لولا عقب ما كانت مصر. والصبر مفتاح الفرج والعدل حلال الخصوم، والرجل يا طيبه ليا منه تحلى بالصبر. طلبة بني عمك لا ترخص والليالي ما تدوم، إن كان ما تحرجك عطها واحتسب فيها الأجر. بعض المواقف دونها لا يقنعك حب الخشوم، خير من قصر المهونة عزك بوسط القبر. معك يا لين تصل عند زرقة السهوم، ما دامها ما هي معك فاضرب متاهة الخطر. والرحلة اللي كلها ذهب ما فيها قدوم، لا تحسب اللي ودعك فيها نشوفك ينتظر. أقولها في بيوت شعر تختصر كل العلوم، وأنا بشر وأشوف والإنسان له وجهة نظر. أقولها في بيوت شعر تختصر كل العلوم، وأنا بحد يمشي لين أقصاه ولا أحد انقصر. بعض المواقف تجرح الرجال وتجيب العلوم، والدرب أحد يمشي لين أقصاه ولا أحد انقصر. الدرب ما يبغى ضعيف البصر هزع العزوم، اللي يهرول في الساعة ويضيع حزة العسر. يا هاجسي وجه الخصوص دق من وجه العموم، وانا بشر واشوف والانسان لا وجهة نظر. احد يعوم البحر واحد في البحر يعجز يعوم، واللي ما يعرف للبحر حدرا لا يغرق في البحر. يا صاحبي والله ماني طالب شيء معدوم، المعرفة لها ضوابط ما يكنسلها العذر. اللي ما يقف مع رفيقه لا حضر وقت اللزوم، وقت الغناه الله يغني عنه.